خیر ہے بھئی، کون پیا ݙسے؟ فوٹو نہ، اڄ نہ بݨاندا۔ ݙسائی بھئی، نہ سڳا، او کاک سے ساری زندگی قسم خدا دی آکھ ونڄاں میں۔ نہیں، انہیں میری ڳالھ میں ولے ونڄاں میں تے، میرے کول کوشش کوئی نہیں، کافر تھی۔ تے فوٹو تے وت بݨا کے ݙیساں نا، اے تاں نہ آہدا نا بݨا کے۔ ݙینہہ ونڄݨے میں تے شام ہے۔ تے ݙینہہ ونڄݨا ہی نا۔ ولے نہیں، پہلے چپ تاں کر باجا، جیلے میں نکل ویساں، میں قسم خدا دی ظفر دے ہوٹل تے روٹی کھاساں نا، ݙوپہراں دی ہے، او پیدل نکل آیساں۔ میانوالی، چکر تے یار، میانوالی تے چشمہ۔ چشمے دے بعد نکل، ایݙو نہ آوے بس، اے۔ تے فوٹو تیکوں نا وت بݨا ݙیساں نا، ہݨ نہ بݨا۔ میں کیا لڳا؟ ہݨ توں خفا تاں نہ تھی نا؟ نہ مار، ہݨ نہیں، میں ہور ڳالھ پیا کردا، میں جیلے آساں نا لپا۔ خفا تاں نہیں نا؟ نہ، نہ، خفا تے نہ۔ کرونا دی ویکسین لوائی ہوئی؟ ہاں، لا۔ تیکوں سمجھاندا رہ پیا، میں سمجھا، تھوڑا کنٹرول کرو نا۔ میں قسم قرآن دی تیری وجہ توں اس کوں کوئی ڳالھ ہی نہ آکھ سڳدا۔ کیونکہ اس کوں آکھساں تاں سمجھ تیکوں آکھساں۔ اللہ دی قسم ہے، میں تے سمجھ۔ اے ہݨ جیسے میکوں آہدا تے سمجھے تے تیکوں آہدا۔ او بیٹا، ݙوجھا پتلے منہ والا بھیݨ باندھے ہو، نثار لے ہو، دکان تے۔ ہاں جی، ݙسو ہاں۔ او ہک ݙیہاڑے تنگ کیتے، قسم خدا دی لالا تیرے ہاں نہ آوڑ۔ او لالے آکھے۔ دینا نہیں رحمان۔ حقیقت ڳالھ ہے، ہک بندہ جیلے ایں کرے۔ اپݨے ببیر کوں آکھیں، ہاں، جیڑھا سولنگی ہے۔ اتوار کوں آہدا بھائی۔ نہیں، او لڳدا کہ نہیں؟ کٹھا میری قسم خدا دی سولنگی نہیں لڳدا، میں آکھیا ݙاچی چرا، 10 چرا ٻیٹھے، میں اللہ دی قسم، میکوں آکھیں، نکے بݨے۔ آکھے، چاچی دا بھرا ہے، اس کوئی میری تھی نہ لکھا ٻیٹھے، کہ کتنی نہیں، میں آکھیا، میں ترے کٹھا دب چھوڑا ہے۔ میں ویہدا نا، جے اتوار والی قسم وینا، اتوار تے زیری کا، او کرو نا، اللہ تعالیٰ شکر بچا کے دے، مالی، اے جانی نقصان، مال اللہ ݙیندے ہو، اے اللہ دی قسم، خدا دی قسم، اتوار کوں ویساں نہ آساں، تاں سدھا سامݨا جیڑھا نا، میں ایاں کرساں بھئی، حال ہو میکوں مرگی تھی، ایݙا بھیڑا پونا، او تہاݙے ٻال ہے، ایݙے کون اللہ دی قسم۔ ہک شے میں آکھے اتوار والے، قسم اللہ دی، تیرا اپݨا ذاتی ہووے۔ جوڑا۔ ہاں۔ میرے پاس۔ ہاں۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ اللہ دی قسم، بڑا دل تھی تیار۔ کیوں نہیں تیرے؟ ہاں، ہاں، ہاں بھائی، 10 بجے آ کے چاہ کھڑے۔ نہ، اڳے تاں تو۔ آ کے چاہ کھڑے۔ اڳے مارا چاہ کے ناتھ کھڑے، بھل ڳیا۔ شام تے ساݙا او مارا۔ اے شکر ہے۔ ہو سکے کھیلی صحیح۔ کون؟ بس خیر۔ شبیر بچہ۔ اچھا۔ تو یہ بالا مرغا۔ جمشو، اوڈا۔ اوڈے، جمشو۔ کر، کر، کر دی دعائی بات۔ قسم اللہ ماما ہو رہا ہے، کار ہے، کار تے پا کے سگریٹ دے دی۔ او بہن ہندی ماؤ غیرتی موری، اللہ دی قسم کمور دی۔ حقیقت ڳالھ ہے یار۔ ایݙے ہی میں ڳیا وݙے ہو۔ او بٹھے توں کول آ جیڑھے او سر یار۔ میں اچ کم ہو ڳیا۔ آہدا نا، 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 پہنچ ڳیا۔ چلو، اے۔ اے بندے کوں پتہ لڳے کہ ماری سڳدے۔ جو میں تو ڳالھ سݨا لڳا، مٹھو نہیں، مٹھو۔ وݙی ہو۔ ہاں۔ اسی قسم۔ چیک نہ آدر چیک۔ کیش؟ فوٹو۔ آپ کو عادت۔ ہاں، وہ تو ٹھیک۔ تسبیح کتھے؟ جی۔ تسبیح تے زنڈی کپ سٹی۔ نہ، ہمارے یہ کپڑے کو وݙی ہے، الگ ہے۔ اچھا، برابر کیتی تھی۔ ہاں، اتنا پڑھ، ہک کردا یار تو، میں اتنا پڑھدا نا، صرف درود شریف ہے، کیونکہ میں جمعہ شریف پڑھے پپلے۔ ٹیوشن وچ ایمان نال تو مولوی آکھیا کہ اتنا۔ نہ، سچی تے پپلے ڳیا؟ اللہ دی قسم۔ کس تے؟ کافر تھی ہاں۔ کس تے؟ کون؟ میں اتھوں ڳیا کوچ تے۔ بس کوچ تے ڳیا۔ اس توں بعد ہیوی آکھے ایݙو اساں۔ میں سدھا سامݨا آیا، میانوالی میں آکھا میں پیدل وینداں۔ اے لے میں کمو ٹپساں، میں آکھا پیدل 100 روپے۔ قسم خدا دی کافر، 190 روپے گھندے پئے، ترے گھنٹے۔ کمر توں چڑھے؟ میں خدا دی قسم کافر تھی، میں میانوالی جو چلاں۔ چڑھا تے پیسے میں آکھا کمو ٹپسی دے ݙتا۔ اچھا، اچھا۔ تے میں آکھا 100 روپے۔ ہک ݙیہاڑی میرے کول 90 روپے، میں آندا پیا پپلاں جو۔ مطلب شادی توں آ ڳیا۔ میں آکھیا میرے کول پیسے کونی، انہاں آکھیا نہ پیدل نہ ونڄ، چڑھ ٻہہ۔ میں آکھیا 90 روپے، 90 ݙتے، بس مرضی سی، کہیں کوں نہ موڑ۔ او۔ او، او یار، یار، قمر علی۔ ہاں۔ اے سامݨے ٻیٹھے نہیں، اے انہاں دے نال آیا ہے، چڑھ کے میں اس کوں ݙیندا پیسے نہیں گھندا۔ او آیا بندیالہ آلا، اے پنڈ جو آندا پیا۔ نہ، نہ، کہیں نال نہیں آندا۔ میں آکھیا، ہتھ چنڳا میں روٹی چکھا دا۔ اللہ دی قسم، 50 روپے ݙیندا نہیں ݙیا۔ او لوگ چنڳا، قسم خدا دی، موسیٰ خیرہ دی، پہاڑی ٹاپنا، روٹی ݙیندے نے، بسترے ݙیندے نے، ہر شے ݙیندے نے، پکھا ہی لا ݙیندے نے، میرا نہیں، اتنے ڈور انہاں دا خیال ہی رکھدے، نال سگریٹ نال ہٹیاں ہی ہوتے، مان سدھے لوگ ایسے مسافر آوے تاں بھائی۔ قسم خدا دی، سارے سرکار دے لوگ بہت بھائی۔ عطا اللہ خان کوں ایک ݙیکھ چا۔